یار، مطلب، اے دوست احباب سارے ٻیٹھے، پراݨی اساں سرائیکی موومنٹ the حصہ وی رہ ڳئے، میں سیاسی سرائیکی پارٹی دا۔ واگھے صاحب نے ڳالھ کیتی ہے، بالکل درست کیتی۔ کوئی وی پولیٹیکل پارٹی اوں ویلے ہی سرائیکی صوبے دی یا ہݨ تک the movement لمبا عرصہ کیوں تھی ڳئے؟ ہݨ تک کہیں the interest کائنا ایندے وچ۔ ماسوائے سارے لوکیں دے۔ پولیٹیکل پارٹی میں کہندی اے، اے حوالہ ݙیوݨ بھل ڳئے۔ واگھا صاحب دے میں موقف دی تائید دی مزید دلیل پیا ݙیندا کہ جتھاں پیپلز پارٹی سینیٹ چ کیتے، اتھاں پنجاب اسمبلی تے متفقہ کیتے۔ ایندا مطلب کیا تھیا کہ اے واگھے صاحب دے موقف دی اے میں تائید پیا کرنا کہ پولیٹیکل پارٹیز ہمیشہ اپݨے ووٹ کوں ݙیکھ کے کہ او سارا کرن۔ مسئلہ کیا ہے؟ مسئلہ ہے کہ پارٹی اپݨا انٹرسٹ ݙیکھے یا اوندا انٹرسٹ بݨاؤ۔ کہ پارٹیز کوں جݙاں تساں ناطاقت ہوئے، پارٹی کوں اے ݙسو کہ اے تہاݙا انٹرسٹ ہے، جیویں ہݨ میں وݙی ڳالھ کرݨا چاہتا، جیویں گھن آندا ڳئے افغانستان چ، اے انٹرسٹ ہے۔ اچھا، ہݨ ݙوجھی ڳالھ، میں تاں ایندی لسٹ ݙیواں ہا، او بڑی بلا، او ہمیشہ تقریر ہکو مکر، او ہکا تقریر کرݨا نا، سرائیکی تحریک دی کامیابی دی۔ واگھا صاحب، یوسف رضا گیلانی کا کہ صوبہ سرحد ٹھہے، عثمان خان ݙوہڑے کھڑا پٹدا، اے ساریاں ڳالھیں ٹھیک ہے، کامیابی ہے۔ اس زبان دی کامیابی ہے، پالیٹکس دی کامیابی پنجاب اسمبلی دی قرارداد ہے یا او سینیٹ دی ہے۔ سوال اے ہے کہ صوبہ کون بݨائے؟ صوبہ کہیں نہیں بݨاوݨا، سو آپ بݨاوݨا ہے۔ تہاݙی صلاح ہوسی نا، ہر میٹنگ وڈھ ڈھلا وا ڳئے، اڄ تک کوئی پولیٹیکل، میں تاج خان کوں آکھیا میں کہ مہربانی کر، ہک ایویں کر، اے ٻہوں وݙی بڑا کامیابی ہوسی کہ نیشنلسٹ سیاسی کارکن آئے ٻیٹھن، جیڑھے اتھاں تیری پارٹی ہک نیشنلسٹ سیاسی کارکن دی کو جگہ سمجھاؤ کہ ہوندا کیا ہے۔ ٻہوں وݙی بلا 20، 30 بݨ ونڄن تاں۔ سو، جیلے اساں کائنی سے، اساݙی ڳالھ کون سݨے؟ جتنی کریندے ہیں، اتنی منی ویندی ہے۔ یونیورسٹی چ آئے کھڑے، سرائیکی تھی ڳئی ہے، یوسف رضا ٻولی ہے، عثمان خان ݙوہڑے پڑھدا کھڑا، انہوں صوبہ ٹھیک ہے۔ صوبہ کون بݨاوے؟ صوبہ تساں بݨاوے۔ دنیا اچ کئی جاہ تے وفاقی حکومت یا کوئی صوبہ کٹ کے نہیں ݙتا۔ لوگ اے آکھیے، لوگ لڑیے، انہیں بعد صوبہ ہی بݨے۔ ہندوستان وچ بے شمار صوبے نویں بݨے۔ جھارکھنڈ ہے، اروناچل پردیش، سارے لوگ اے آکھیے، تلنگانہ، لوگ اے کیتے، بالآخر بݨاوݨا پئے ڳئے۔ سو اے ہݨ تک آئی کہ کلچر ہوئے، اے او ٹھیک، او ہو ڳیا، او کامیاب تھی ڳیا۔ 50 سال جدوجہد وی ہے، کتاباں لکھیاں، ہر کہیں کوں سرائیکی دا پتہ لڳ ڳیا، ڳاوݨ ہے، او ہو ڳیا۔ ہݨ بݨاوݨے صوبہ۔ جیڑھے ویلے تساں کوئی نہیں وے، بالکل میں واضح آہدا ٻیٹھاں۔ میں صوبے دی سیاست دی ڳالھ ٻیٹھا کردا۔ میں اے ڳالھ نہیں کہ اے تاں کامیاب ہی کامیاب تھئے، 100 فیصد۔ اور اے کمال ہے۔ مسئلہ اے ہے کہ ہݨ سیاست صوبے the movement کوں کیویں کریے؟ اچھا، جیڑھے ویلے اساں اپݨی طاقت کوں ݙیکھو، کمزور ہے، ہݨ کروں کیا؟ ہݨ کیویں اثر انداز تھیوں تاکہ انہاں the interest بݨے؟ اور پالیٹکس کوں پالیٹکس دے رنگ وچ کریندا وی ہے، عقیدہ ہی ہے۔ ایویں تاں کوئی نہیں منندا ڳالھ۔ میں اخباری بیان ݙیندا، کوئی نہیں منندا۔ اتنا منندا جتنا انہیں من گھدے۔ یا انہیں اس طرح کہ چلو بھائی بہت چھوڑا۔ ہݨ ڳالھ اے ہے کہ میرانی صاحب نے ہک ڳالھ کیتی ہے، او تھوڑی جہی ادھوری آئی۔ یعنی اے پالیٹکس، اے لکھݨ پڑھݨ۔ ادھوری ایں واسطے آئی کہ اے لکھݨ پڑھݨ کافی نہیں۔ یعنی ہݨ سرائیکی تحریک کوں دے وچ یا جو وی دوست ہن، اوکوں پولیٹیکل رنگ بھریا ونڄے ہوندا ہے۔ Political action. بالکل۔ اور اوندے واسطے کلھے لکھسو ٻیٹھے، کہانی لوک سانجھ ہے، ٹھیک ہے، کرے۔ تساں اپݨا گروپ بݨاؤ، جیڑھا اکساوے۔ جیڑھے پارٹی سیاسی کار مظاہرہ، ایندی وی سب کوں وݙی اہم ڳالھ اے ہے، جلدی اے روڈ تے نہ آسو تے اے کم نہ تھیسی، اے کݙی نہیں کہ تہاݙا دباؤ کہیں نہیں منݨا۔ اے خدا، میں، یار، اے میں لفظ آہدا ٻیٹھاں، اے خیال کرائے۔ ہاں۔ او لفظ ہوندے گݙاں کوں پچھوں ایں تے ٻدھے پیچھے اچ۔ تاں اُݙا اوکوں آہدن چوت باغ۔ او ایں واسطے ہوندے کہ گݙاں دا رخ گردن صحیح اوں راہ تے ونڄے۔ اے پالیٹکس اچ ہی لازم ہوندے۔ او کھسکݨ نہ ݙیو۔ مطلب او کل ہی کوں پھر ونڄے ول۔ شہباز شاہ کیویں پھریے قرارداد دے بعد؟ ارے بہاولپور سو کیویں پھریے؟ او قرارداد تاں ٹھیک ہے، ݙاٹے ہی تھئے نا۔ او ایں واسطے پھریے کہ ایݙو کراں جا سے۔ سیاست کوں تلوار نال بندوق دی کیا لڑائی؟ سیاست دی لڑائی سیاست نال لڑیسی۔ بالکل غلط ڳالھ ہے کہ ایویں ضرورت نہ۔ اوندے واسطے میں وی راضی۔ اچھا، ہݨ نواں الیکشن پیا آندے۔ تاں کیا کر سڳدے؟ تاں کجھ ہی نہیں کر سڳدے۔ میں کتنی ووٹ رکھساں؟ ذہنی طور تے تاں میں شاید پنج ووٹ فاضل پور چوں وی آکھاں دوستاں کوں، تے ݙو کوٹ تھی سڳدے۔ ہݨ اے کیا ہے؟ الیکشن ہوندے پالیٹکس دا بہار۔ ہر قسم دا۔ اوندے وچ تہاکوں کرݨا چاہیے، مظاہرہ وی کرݨا چاہیے، اور پورا پورا پولیٹیکل لکھݨ پڑھݨ دا کم۔ سوشل میڈیا دا۔ سوشل میڈیا ہے، پمفلٹ کیوں نہیں؟ تاں آکھ سڳدے کہ جیڑھا بندہ کھڑا تھیا کھڑے تہاݙے پاسوں، او وعدہ گھنو تے ڳالھ کرو۔ یعنی اے حد تک۔ ایسوسی ایشن کوئی اڄ کوئی چلسی۔ او جیڑھا اے بھلا کہیں وہم وچ ہووے، اے نہیں ہوندے نالے۔ آخر ہر کہیں دا کوئی کم ہوندا نا والا صاحب۔ اوندا کم او انہاں کوں اپݨی ذات ول لاوے، اڳوں تے ودھاوے۔ اے پورشن تاں اساں نہیں ہوتا ہے، یہ کیا ہے کہ کنڈکٹ کرنے لکھی ودے وہ فقیر کیمرے شیمرے دے چکر وچ پائے ڳئے۔ غضنفر۔ سمجھ کے نہ صرف اے کہ او سیاسی کلچر، سیاسی کارکناں دی بڑی خدمت پارٹی کے واسطے۔ اور نمبر 2، اولیاء، 10 20 ہن، مطلب، ہو ڳئے۔ برا ہے، جی نہیں کرے۔ وہ صرف مسئلہ صوبہ رہ، بس کوئی مسئلہ نہیں رہ ڳیا۔ کلچر وغیرہ انعامات سب مل ڳئے۔ ایندے وچ اے ہے جو ٻہوں سارے نوجوان دوست ٻیٹھے ہن، او بالکل ہی نہیں ٻولے۔ انہاں کوں اکساؤ۔ انہاں کوں اکساؤ۔ سارے ٻولن یار، نوجوان ہی ٻولن۔ نظام سے بھی نوجوان ہے۔ نوجوان تو میں خلاف نہیں چلایا۔ میرا آخر گزارش کرݨ دا مطلب ہے کہ یہ مسئلہ، باقی مسئلہ کوں ختم کرو۔ کلھا پریکٹیکل۔ کلھی پالٹی کر سڳدے نے، کرو۔ جیویں کر سڳدے، آرام نال ٻیٹھے رہو۔ تے میٹنگ 4 گھنٹے دی، ہک چاہ دا ادھا۔ جیڑھا پولیٹیکل پارٹی